بەگ تۇتقۇن قىلىنغان ۋاقتىدىكىدىن پۈتۈنلەي پەرقلىق بىر كەيپىيات بىلەن قايتىپ كەلدى. چىرايىدا بەگلىكتىن ئەسەر كۆرۈنمەيتتى. كىمخاب تونلىرىغا ئورانغان قوغدىغۇچىلىرى ئەتراپنى قورشىغان، قەسىر دەرۋازىلىرى ئۇنىڭ شەرىپىگە داغدام ئېچىلغان، يۇرت ئەياللىرى زىيارەتكە كېلىشكە باشلىغانىدى. خىزمەتكارلارنىڭ كىيىملىرىمۇ بىر-بىرىدىن ئېسىل، كۆز قاماشتۇراتتى. لېكىن بېگىمىز دىلى سۇنۇق، پەرىشان ھالدا ئىدى. بىر چاغدا مەن تەرەپكە سەل ئېڭىشىپ تۇرۇپ. مۇستاپا، سەنچە بەگ بولۇش دېگەن نېمە دېگەنلىك؟ دەپ سورىدى. سوئالنىڭ تېگىگە يېتەلمەي، نېمە دېيىشىمنى بىلەلمىدىم. تىلىم باغلىنىپ قالغاندەك، ئاغزىمدىن بىر ئېغىز گەپمۇ چىقمايۋاتاتتى. گەپ قىلساڭچۇ، ھەي ئەخمەق! دېدى ئۇ زەردە بىلەن. كېكەچلەپ تۇرۇپ جاۋاب بەردىم. ئىتائەت ئۆزلىرىگە، ئەتراپلىرىدا شۇنچە كۆپ خىزمەتكار پەرۋانە. تىلىم كالۋالىشىپ باراتتى. بەگ ئاچچىق كۈلۈپ قويدى. ئاندىن. بەگ دېگىنىڭ ئۆز-ئۆزىدىن رازى بولغان ھۆر ئىنساندۇر. مەن سۈكۈت بىلەن ساقلاپ تۇراتتىم. گېپىگە ئەپسۇسلانغان رەۋىشتە داۋام قىلدى. ئەمما مېنىڭ ھۆرلۈكۈم قېنى؟ دۈشمەن بىزنىڭ تۇپراقلىرىمىزنى پاساتچىلىققا تولدۇرۇپ، شەرىپىمىزنى دەسسەپ چەيلەۋاتسا، مەن قانداقمۇ ئۆزۈمدىن رازى بولالايمەن؟ ئۇنىڭ ئۈستىگە شەرىپىمىزنى پاتقاققا مىلەپ، بىر تىيىنغا ئالغۇسىز قىلىۋەتتۇق. ھەي مۇستاپا، دىنىمىز شان-شەرىپىمىزدۇر. مەن ئۆزۈمدىن قانداقمۇ رازى بولاي؟ ئاندىن ئۇدۇلدىكى ئاران كۆز يەتكۈدەك يىراق تاغ چوققىلىرىنى ئىشارەت قىلدى. ئاشۇ كۆرۈنۈۋاتقان تاغ چوققىلىرىدا قەھرىمان پادىچىلار ياشايدۇ. دۈشمەن ئۇلارنى قەھەر-غەزەپكە قويالمىدى. ئاياللىرىغا قول سوزالمىدى. ئۇلار قوي ئۆچكىلىرىنى سېغىپ ئىچىپ، يۇڭىدىن يىپ ئېگىرىپ، خاتىرجەم ھالدا ئاللاھقا ئىبادەت قىلىپ ياشايدۇ. ئۇلار ئاللاھتىن باشقا ھېچكىمدىن قورقمايدۇ. مانا شۇلار تاجى يوق شاھلار، تەختى يوق سۇلتانلاردۇر. مەنمۇ ئاشۇنداق بولۇشنى ئارزۇ قىلىمەن، ئى مۇستاپا. ئۇلار سىزنىڭ پۇقرالىرىڭىزدۇر، بېگىم. قۇل دېگەننىڭ پۇقراسى بولمايدۇ، مۇستاپا. قۇللار بويۇنتۇرۇق ۋە خورلۇقتىن باشقىنى بىلمەيدۇ. بەگ قەسىرگە ناھايىتى پەرىشان ھالدا كىرىپ كەلدى. بالا-چاقىلىرى ئەتراپىغا ئولاشتى. ئۇندىن كېيىن ئۆلىمالار ۋە ھەر ساھە يۇرت چوڭلىرى توپ-توپ بولۇپ ئۇنىڭ زىيارىتىگە كەلدى. شۇ كۈنى كەچتە ئۇنتۇلماس تارىخىي يىغىلىش ئۆتكۈزۈلدى. ئىشتىراكچىلارنىڭ ئىچىدە خوجانىياز ھاجىم بار ئىدى. چوڭلارنىڭ باشلىرى غەم-قايغۇ، ئىزتىراپتىن ساڭگىلاپ كەتكەن ئىدى. بەگ. ئەزىمەتلەر، نەدە يىقىلغان بولساق، شۇ يەردىن دەس تۇرۇشىمىز كېرەك. قانداق قىلىپ؟ بەگ خوجانىياز ھاجىنىڭ بۇ سوئالىغا جاۋابەن مۇنداق دېدى. بەگلىك، ئۇلۇغلۇق تونلىرىمىزنى سېلىۋېتىپ، يىلقى پادا باقىدىغان چوپان ھالىتىمىزگە قايتىمىز. ئاندىن ئۇرۇشنى قايتىدىن باشلايمىز. بۇ يولدا ئۆلسەك، بىز ئۈچۈن شەرەپ. ھايات قالساق، ئەنە شۇ چاغدا خەلققە ئۆزىمىزنى بەگ دېيەلەيمىز. مەغلۇپ بولغۇچىنىڭ بەگ تۈگۈل، پاششاپ بولۇشىمۇ توغرا ئەمەس. مەغلۇپلارنىڭ ئادەم باشقۇرۇشى مەسخىرە خالاس. بىز ئۆزىمىزنى بەگ دەپ يۈرىمىز. بىر كاپىر خىتاي بىزگە جورۇقچىلىق قىلىدۇ. بۇنىڭ ئۆزى بىچارىلىك ۋە يارىماسلىق بولماي نېمە؟ خوجانىياز ھاجى قەسىرنى قاپلىۋالغان ئۈمىدسىزلىك تۇمانلىرىنى تارقىتىۋەتمەكچى بولۇپ، يۇقىرى ئاۋازدا. بەگ جانابلىرى، ئاقساقاللار، خىتاي ئوفىتسېرىنىڭ تەلىپىگە قوشۇلۇشىمىز لازىم، دېدى. ئۇنىڭ بۇ گېپى ئولتۇرغانلار ئارىسىدا غۇلغۇلا قوزغىۋەتتى. قاتتىق ئېتىرازلار كۆتۈرۈلۈشكە باشلىدى. لېكىن بەگ تەمكىن كۈلۈمسىرەپ تۇرۇپ. مەن خوجانىيازنىڭ پىكرىگە قوشۇلىمەن. قاۋان خىتاي سۆيۈملۈك قىزى بىلەن ئۆيلىنىدۇ. توي مۇراسىمى بۇ قەسىردە ئۆتكۈزۈلىدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق قۇمۇل خەلقىنىڭ ئەزىز جانلىرىنى قۇتقۇزىمىز. قۇمۇلنىڭ ھېچكىمنى ساق قويمايدىغان قۇشخانىغا ئايلىنىپ كېتىشىنىڭ ئالدىنى ئالىمىز. ئۆلىمالاردىن بىرى نىدا قىلدى. ئاللا ئۆزۈڭ بار! بەگ قايتۇرۇپ. ئاللا بىز بىلەن بىللە، بىزنى ھەرگىز خار قىلمايدۇ، دېدى. بىز شەرىئەتنى ئاياغ ئاستى قىلىۋاتساق، ئاللا قانداقمۇ بىزنى خار قىلمىسۇن؟ پىچىرلاشلار، كۇسۇرلاشلار ئەۋج ئالدى. يىغىن ئەھلى پەس ئاۋازدا تالاش-تارتىشقا چۈشكەن ئىدى. بىردەم بەگنىڭ، بىردەم خوجانىياز ھاجىنىڭ يېنىغا قاترايتتى. ئۇلارنىڭ ئېغىزلىرى مىدىرلاپ، قوللىرىنىڭ ئىشارەت قىلغىنى، كۆزلىرىنىڭ ھەيرانلىق ۋە ھوشيارلىق بىلەن گاھ قىسىلىپ، گاھ پارقىراپ كەتكىنىلا كۆرۈنەتتى. ئەتىسى خىتاي ئوفىتسېرىغا بىر مەكتۇپ ئېلىپ باردىم. مەكتۇپتا بەگنىڭ ئۆز قىزىنى خىتايغا بېرىشكە رازى بولغانلىقى، توي مۇراسىمىنىڭ بەگ قەسرىدە ئۆتكۈزۈلىدىغانلىقى يېزىلغانىدى. زىياپەتكە پۈتۈن چوڭ-كىچىك خىتاي باشلىق ۋە قوماندانلار تەكلىپ قىلىنغانىدى. خىتاي ئوفىتسېر خەۋەرنى كۆرۈپ، خۇشاللىقىدىن خۇدىنى يوقىتاي دېدى. دىنىي توسالغۇلار بۆسۈلگەنىدى. قۇمۇل خەلقىنىڭ نارازىلىقى ۋە غەزىپى ئەمدىلىكتە بەگ ۋە ئۆلىمالارغا توغرىلاندى. كىچىك قوزغىلاڭچى جامائەتلەرمۇ شەكىللىنىپ ئۈلگۈردى. بەزى جامائەتلەر ئۆلىمالارنىڭ پەتىۋاسى، بەگنىڭ تەسلىمىيىتىگە نارازىلىقىنى ئوچۇق-ئاشكارا ئىپادە قىلىشقا باشلىدى. خىتاي ئەسكەرلىرى ئۇلارنى قورال كۈچى بىلەن توسۇپ قالماقچى بولۇشتى. لېكىن بېگىمىزنىڭ شەرتى بويىچە مۇراسىمنى ساق-سالامەت تۈگىتىۋالغۇچە يەرلىكلەردىن ھېچكىمگە زىيان-زەخمەت يەتمەسلىكى كېرەك ئىدى. ئىش ئۆسسە، خەلقمۇ ئامال يوق قوبۇل قىلاتتى، باش ئېگەتتى. ئاخىرى توپلانغان ئالىمان ھەر خىل ۋەدىلەر بىلەن تارقىتىلدى. ئۇ كېچە قۇمۇلنى قاپلىغان زۇلمەت ۋە بۇ بولغۇلۇقلار غۇرۇرلۇق ئەركەكلەرگە ھار كېلىۋاتاتتى. دەل شۇ زۇلمەتلىك كېچىدە قەسىردە ئاجايىپ بىر ۋەقە يۈز بەردى. بەگنىڭ قىزى دادىسىنىڭ يېنىغا كېلىپ. ئۇنىڭغا تەگمەيمەن دادا، قانداقمۇ سىلىگە ئىتائەت قىلىش بەدىلىگە ئاللاھقا ئاسىيلىق قىلاي؟ ئاللاھ مەندىنمۇ ۋە سىلىدىنمۇ ئەزىزدۇر. دېدى. ئاللاھ ئۆزلەرنىڭ مۇشۇنداق قىلىشلىرىنى خالايدۇ، قىزىم. ئاللاھ پەقەت خەيرلىك ئىشلارنىلا خالايدۇ. خەيرلىك ئىش دەپ ئويلىغىنىمىزنىڭ خەيرلىك بولۇشىنى كۈتىمىز. قىز ئېسەدىگىنىچە. سەندىن ئادا-جۇدا بولدۇم، قەيسەردىنمۇ ئادا-جۇدا بولدۇم، مېنى كەتكىلى قوي. دېدى. بەگ قىزىنىڭ ئالتۇندەك سېرىق چاچلىرىنى سىيلاپ تۇرۇپ. چىلبۆرىلەرنىڭ ئارىسىدىن قانداق چىقىپ كېتۇرلا؟ دېدى. قىز ئۆزىنى ئىچكىرىكى ئۆيگە ئاتتى. كىشىنىڭ قەلبىنى لەختە-لەختە قىلىپ يىغلاۋاتاتتى. ئۆزى بىر كىچىك ھۇجرىغا بېكىنىۋالغان بولۇپ، ئانىسىنىڭ، ئىشىكنى ئاچقىن، قىزىم! دەپ يالۋۇرۇشلىرىغا پەرۋا قىلمايتتى. ئانا ئەنسىرەپ ئىشىك يوچۇقىدىن مارىلىغان ئىدى، قىزىنىڭ قولىدا خەنجەر تۇتۇپ، ئاللاھقا ئىلتىجا قىلىۋاتقاندەك ئاسمانغا قاراۋاتقانلىقىنى كۆرۈپ قالدى ۋە دەرھال قىزنىڭ دادىسىغا خەۋەر قىلدى. دادا ئىشىكنى بار كۈچى بىلەن ئىتتىرىپ ئاچتى-دە، خەنجەر قىزنىڭ كۆكسىگە پېتىشتىن بۇرۇن ئۇنى توختىتىۋېلىشقا ئۈلگۈردى. خىتاي ئوفىتسېر باشچىلىقىدىكى ھەربىي ئوركېستىر، ئوت پۈركەيدىغان سېركچىلەر ۋە خىتايچە ئۇسسۇل ئوينايدىغان سەنئەتچىلەردىن شەكىللەنگەن بىر توپ خىتاي يېتىپ كەلدى. ھالبۇكى، بىچارە قۇمۇل خەلقى شەھەرنىڭ قەلبىدىن بارغانسېرى يىراقلىشىۋاتاتتى. يالغۇز دەرەخلەرنىڭ دالدىلىرىدا، ئېرىق-ئۆستەڭ بويلىرىدا ئاللاھقا يالۋۇرۇپ سەجدە قىلىپ دۇئا قىلىشىۋاتاتتى. بەزى سوپىلار كونا مازار غوجاملىرىدا، تېخى چىراغلىرى سۇندۇرۇلۇپ ئۆچۈرۈلۈشكە ئۈلگۈرمىگەن قەدىمىي مەسچىت-خانىقالاردا ساقاللىرىنى كۆز ياشلىرى بىلەن يۇيۇۋاتاتتى. بەگ قەسرىنى بۇنداق بەخت-سائادەتلىك ھالدا كۆرۈش مېنى ھەيران قالدۇراتتى. بەگنىڭ تاغدىن كېلىدىغان بىر جامائىتى بولۇپ، ھەر قېتىم مۇھىم پائالىيەتلەردە ئۇلارنى جەزمەن تەكلىپ قىلاتتى. ئۇلار كۆرۈنۈشتە بەگلىك ھەيۋىتىنى ئاشۇرۇش ئۈچۈن كېلەتتى. ئەمەلىيەتتە، بەگ بىرەر ئۆكتىچىنىڭ ئەخمەقلىق قىلىپ، زىياپەتنى پاجىئەگە ئايلاندۇرۇپ قويۇشىدىن ئەنسىرەيتتى. شۇڭا بۇ تاغلىق پالۋانلارنى قەسىرنىڭ تەرەپ-تەرەپلىرىگە ئورۇنلاشتۇرۇپ، يۈكسەك ئىنتىزام بىلەن كىرىپ-چىقىشنى قاتتىق تەقىب قىلىش ھەققىدە بۇيرۇق بەرگەنىدى. خىتاي ئوفىتسېر. خىتاي ۋە تۈركىستانلىقلارنىڭ دوستلۇقى ئۈچۈن! دەپ ئىچىۋەردى. ھەتتا مەستلىكتىن دەلدەڭشىپ قالغۇچە ئىچتى ۋە سۆزلەشكە باشلىدى. كونا ئۆرپ-ئادەتلەرنىڭ بويۇنتۇرۇقىدىن قۇتۇلغان چېغىمىزدا زامانىۋى ئىنسانلارغا ئايلىنىمىز. زامانىۋى ئىنساننىڭ ئىلاھى دەل ئۆز نەپسىدۇر. ئۇنىڭغا ئاسمان ئىلاھى ھۆكۈمرانلىق قىلالمايدۇ. كۆرۈنمەس قۇۋۋەت ئۇنى قورقۇتالمايدۇ. ئانام ماڭا، «پالانى ئىشنى قىلما، تەڭرى كەچۈرمەيدۇ» دېگەن چاغلىرىدا، مەن، «قېنىكەن شۇ تەڭرى؟» دەيتتىم. ئانام كۆزلىرى ياشلانغان ھالدا ئاسماننى ياكى باشقا بىر تەرەپنى ياكى بولمىسا بىرەر بۇتنى كۆرسىتەتتى. مەن قاقاقلاپ كۈلۈپ كېتەتتىم ۋە كۆڭلۈم خوش بولىدىغان ئىشنى قىلىۋېرەتتىم. ئانام ماڭا خۇددى مەن قاتتىق چوڭ گۇناھ قىلىۋاتقاندەك دەھشەت ئىچىدە قاراپ قالاتتى. سىڭلىم بولاپ كېتىلگەندىن كېيىن ئاناممۇ ئۆلۈپ كەتتى. ئۆلەر چېغىدا قولىدا بىر تال كىچىك بۇتنى چىڭ سىقىمداپ قۇچاقلىۋالغان ئىدى. ئانام ئۆلگەندىن كېيىن ئۆيىمىزدىكى بارلىق چوڭ-كىچىك بۇتلارنى يىغدىم ۋە ئازراق بۇغدايغا تېگىشتىم. قەدىرلىك تۈركىستانلىق دوستلار، مەرەزدەك چاپلاشقان كونا ئۆرپ-ئادەتلەرنىڭ تۈگىگەنلىكى ئۈچۈن ئىچەيلى. ئۇلۇغلۇق، ئەزىزلىكنىڭ بىز ئۆزىمىزگە، ئىنسانلارغا خاس بولۇپ، ئىلاھلارنىڭ يىقىلغانلىقى ئۈچۈن كۆتۈرەيلى. خوجانىياز ھاجى پۇچۇلىنىپ كەتتى. ئۆلىمالىرىدىن بىرىنىڭ دىدارىدا قان قالمىدى. يەنە بىرەيلەننىڭ تۇتقاق كېسىلى تۇتۇپ قالغانىكەن، بىز ئۇنى دەرھال سىرتقا ئېلىپ چىقتۇق. قەسىرنىڭ تۆت تەرىپىدىن ياڭرىغان «ئاللاھۇ ئەكبەر!» ساداسى ئاڭلاندى. تەكبىر تۆتىنچى قېتىم توۋلىنىش بىلەن تەڭ قىلىچلار يالىڭاچلاندى. مىلتىقلار بەتلەندى-دە، تەييارلىق بۇيرۇق كۈتۈپ تۇرغان تاغلىق پالۋانلار تۇتاشتۇرغان جەڭ باشلىنىپ كەتتى. پالۋانلار ئۆگزىدىن، يەر تېگىدىن، تاملاردىن پەيدا بولاتتى. كۆزنى يۇمۇپ ئاچقۇچە خىتاي ئوفىتسېر ۋە بىللە كەلگەن باشقا خىتايلارنىڭ تاۋۇتلىرى قەسىرنىڭ ھەر تەرىپىدە سۇنايلىنىپ يېتىشقا باشلىدى. تويغا كەلگەن پۈتۈن خىتايلار يەر چىشلىتىلگەن ئىدى. قۇمۇل قايناپ كەتتى. خەلق ئۆيلىرىدىن چىقىپ، بىچارە قىزلىرىنى، زىندان ۋە ساقچىخانىلاردىكى مەھبۇسلارنى ئازاد قىلىش ئۈچۈن ئاتلاندى. خىتايلاردىن ساق قالغانلىرى يا قۇيرۇقىنى خادا قىلىپ تىكىۋېتىشكە، يا قاچالماي يالۋۇرۇپ يېلىنىشقا، ھەتتا بەزىلىرى ئەپۇ تىلەپ تىزلانغىنىچە سەجدە قىلىپ ئىمان ئېيتىشقا باشلىغان ئىدى. بەگ مەيداننىڭ ئوتتۇرىدا تۇرۇپ، يۈز بېرىۋاتقان ئىشلارغا قاراپ، كۆزلىرى ياشلىنىۋاتاتتى. قىزى يېنىغا كەلدى. بەگ قىزىنى مېھرى بىلەن قۇچاقلاپ تۇرۇپ، مانا، ئەمدى ئۆزۈمنى بەگ دېيەلەيدىغان بولدۇم، دېدى. قىز ھەسرەت بىلەن، ئۇلار بىزنى ھەرگىز بۇنداقلا قويۇۋەتمەيدۇ، دېدى. بەگ كۈلۈپ قويدى ۋە، ئەمدى ھاياتىمنىڭ ئاخىرىغىچە بەگ بولۇپ ياشايمەن، يەنى قورالنى تاشلىمايمەن، يەنە بىر قېتىم يېڭىلىشنى قوبۇل قىلالمايمەن. ئەگەر مەغلۇپ بولغۇدەك بولساق، جىھاد يولىدا ئۆلگۈچە ئېلىشىمەن. پەقەت مۇشۇ يول بىلەن بەگ ياشاپ، بەگ پېتى ئۆلۈپ، ئاللاھنىڭ ئالدىغا مۇسۇلمان ھالىتىمدە بارالايمەن، دېدى.